الحمد لله نحمده ونستعينه ونستغفره أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے. بڑی توجہ نال بڑے دھیان نال تساں اللہ اندر رسول دی گل سننی چونکہ سردی دی آمد ہے. انشاءاللہ میں ایسے حوالے نال کچھ بیان کرنا چاہنا. دعا فرماؤ اللہ منو صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور میرا سونا اللہ میرے سمیت سبنانو عمل دی بھی توفیق عطا فرمائے. ایک باری سارے اچھی آمین کہہ چھڑو کیونکہ سانو نبی پاک نال پیار بہت زیادہ ہے اور ہونا بھی چاہیے. نبی پاک نال پیار جندہ نبی پاک نال پیار نہیں ان دا ایمان ہی نامکمل ہے. اور اتھوں تک سونے نبی فرمایا سی عمر میرے پیارے عمر لا یؤمن احدکم حتی اکون اونی دیر کوئی بندہ مومن نہیں ہو سکتا جب تک میرے نال آپ دی جان تو بھی زیادہ پیار آپ دی جان تو بھی زیادہ محبت نہ کرے. جنی دیر میرے نال جان تو زیادہ محبت نہ کرے اونی دیر بندہ مومن نہیں ہو سکتا. ہون سانو پیارے سونے نبی نال آپ دی جان تو بھی زیادہ اولاد تو اپنے ماں باپ تو
آپ دی جان تو زیادہ نبی پاک نال پیار سبحان اللہ ہون اے ویکھنا ہے کہ نبی پاک نو کنا پیار ہے ساڈے نال سونے نبی نو کنی کو محبت ہے ساڈے نال توجہ فرما لو حضرت جی سونے نبی نو ساڈے نال پتہ جے کنا پیار ہے جی میں سانو پیار ہے نا آپ دی جان تو زیادہ ایویں سونے نبی نو ساڈے نال پیار ہے اپنی اولاد تو زیادہ اپنی اولاد تو اپنے بیوی بچیاں تو اولاد تو ساڈے نال پیار نبی پاک نو زیادہ ہے سبحان اللہ اور پھر اے امت ساریاں امتاں نالوں افضل اور اعلیٰ اللہ بنا دیتی اے امت سن لو سرکار دا کنا پیار ہے ساڈے نال کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائے ایک باری سارے پڑھ لو پیار دے نال محبت دے نال ایک دفعہ گونج پا دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار میدان جہاد اندرنا نبی پاک سونے نبی دا یار میدان جہاد اندر نبی پاک دے پیچھے پیچھے آ رہے سونے نبی دا یار پیچھے پیچھے آ رہے ہیں نا اچانک صحابی کہن لگے نا صحابی آندہ اچانک میری جتی بڑی سخت ہے اچانک میرا پیر میری جتی نبی پاک دے گٹے تے آ گئی نا نبی پاک دے پیر والے پیچھے گٹے تے میری جتی آ گئی نا تے میرے سونے نبی دا چہران رنگ بدل گیا نا ایویں لگن دیا جی میں سرکار نو آپ نو بڑی تکلیف محسوس ہو رہی ہے نا ایویں لگن دیا جی میں سرکار نو بڑا درد ہو رہی ہے سرکار دے چہرہ پاک دا رنگ بدل گیا نا صحابی آندہ میں پریشان ہویا ان کر کے سرکار نے پیشاں میرے والے ویکھیا آپ سرکار نے میرے والے ویکھے نا نالے سرکار نے کہہ دیتا اور میرے صحابی آج تم اپنے نبی نو آج تم اپنے پیر نو تکلیف پہنچا دیتی ہے آج تم اپنے نبی نو تکلیف پہنچا دیتی ہے اے صحابی آندہ میں ڈر گیا میں پریشان ہو گیا تے نالے سونے نبی پاک دے ہاتھ دے اندر نا ایک چھڑی سی سونے نبی دے ہاتھ دے اندر آئی سرکار نے چھڑی میرے جسم تے لا دیتی نا نالے چھڑی میں نو مار دیتی نالے سرکار کہن لگے میرے صحابی آج تو اپنے نبی نو تکلیف پہنچا دیتی ہے صحابی آندہ میں کرے آیا نا ساری رات ہی میں روندہ رہا ساری رات ہی میں ڈردا رہا ساری رات ہی میری آنکھاں چ پانی آندے رہے اس کر کے نا اے صحابہ ڈردے سن اللہ نے قرآن چ جو آکھیا ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اللہ پاک فرماندے نے ولا تجہروا لہو بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم اے صحابہ ڈر دے سن کہ اللہ ساڑھے سارے اعمال ہی برباد نہ کر دیں کہ اللہ ساریاں نیکیاں ہی نہ برباد کر دیں صحابیاں دے ساری رات ہی میں روندہ رہا اللہ کہتے میرے اعمال ہی نہ برباد فرما دیں حضرت جی سن لو نا مدینے دی گل سنا رہے ہیں اپنے سونے نبی دے شہر مدینہ پاک دی گل کر رہے ہیں صحابیاں دے مسجد جی آزان آئی اللہ اکبر اللہ
اکبر میں بھی اٹھیا نا میں بھی مسجد والے تر پیا تے مسجد بھری صحابہ دے نال جماعت دا ٹائم لاگے میں بھی صفاں چ آ کے چھپ کے منہ لکا کے میں بھی صفاں چ بہ گیا ادھر جماعت دا ٹائم ہو گیا نا آپ سرکار مصلے تے آ گئے میں بار بار اپنا چہرہ پاک سونے نبی دے چہرے والے کر رہے ہیں بھلا سرکار دے چہرہ پاک دے اثرات کی نے نالے تے میں ڈرنا پیا نالے میں سب چ لوگ کے بیٹھا ہوں اے صحابی آندے جس ٹائم سرکار نے نماز پڑھائی نا اونا لوکاں جنہ سرکار دے پیچھے نماز پڑھی میرے نبی پڑھ رہے ہوں گے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم میرے نبی پڑھ رہے ہوں گے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان میرے نبی پڑھ رہے ہوں گے یا ایہا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر میرے نبی پڑھ رہے ہوں گے یا ایہا المزمل قم اللیل الا قلیلا سونے قرآن پڑھ رہے ہوں گے یا ایہا المزمل قم اللیل الا قلیلا اندہ ترجمہ پتا جے کی اوے کٹن راتاں مسلے تے اندہ ترجمہ یا ایہا المزمل دا ترجمہ بابا جی کر گئے اوے کٹن راتاں مسلے تے کھلوتے آپ پیر سج جان کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جان اللہ آکھے اللہ آکھے نہ جاگتنا عبادت ہو جئی ہوئے اللہ نسوہ ہو آوین کشت ترجمہ اللہ آگے نہ جاگتنا عبادت ہو جئی ہوئے آپ سرکار پڑھ رہے ہوں گے سونے نبی لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان اللہ نجمع عظامہ ولا قادرین علی ان نسوی بنانا میرے نبی پڑھ رہے ہوں گے سرکار نہ پڑھ رہے ہوں گے میرے نبی پڑھ رہے ہوں گے عالم نشرح لک صدرک سرکار پڑھ رہے ہوں گے قل هو اللہ احد میرے نبی قرآن پاک پڑھیا سرکار نے جماعت کرائی نا صحابہ والے منہ کر کے چہرہ انور صحابہ والے کر لیا سونے نبی نے نماز پڑھا کے تھوڑی دیر صحابہ والے منہ کر دے سن روزانہ نبی پاک آئیں کر کے صحابہ والے تک دیں سبحان اللہ اور ایک روایت اے بھی آندہ ہے نبی پاک روزانہ صحابہ کو پوچھ دیں ہاں بھئی کسی نے کوئی خواب آیا ہے دس سے میں تعبیر کرا صحابہ اپنا خواب سنان دیں سبحان اللہ نبی پاک پھر خواب دی تعبیر فرمان دیں آئی سرکار نے آئی سلام پھیریا آئی صحابہ والے چہرہ کی دانا صحابیاں دے میں سر تھلے نو کران کتے سرکار دی نظر ہی نہ بیجے
میں تھلے نو سر کراں کتے سونے نبی سونے مکھڑے آلے منو ویکھنا لین صحابیاں دے میں تھلے منہ کر کے رونا پیاں تے سرکار نے او ہوئی گل ہوئی میرا نام لے کے چلا آواز ماری جو منوں ڈر سی کتے سرکار میرے بارے اللہ دا حکم نہ آ جائے نا کیونکہ میں سرکار دے پیر تے جتی دے بیٹھا نبی پانوں تکلیف پہنچیے کیوں اللہ کتے آسمان تے ناراضی نہ ہو جان صحابہ انہیں ڈر دے سان کہن لگے اوہو گل سرکار نے آواز ماری فلانا میرا یار آیا ہے کہ نہیں صحابیاں دے میریاں نظرانیویاں میں روندہ روندہ میں چوٹ بیٹھا نا نظرہ میریاں نیویاں میں روندہ روندہ آئی مسجد جی اٹھے آتی اکھاں چے ترے پترے پانسوں نے سرکارہ کیا بھئی اگے آئے نا صحابیاں دے میں ڈری جانا پتہ نہیں اللہ دا میرے بارے کی پیغام آگیا پتہ نہیں اللہ نے رات بھی میرے بارے سونے نبی تے کی وہی نازل فرمائی کہتی اللہ اے نہ کہہ دے کہ چلا جا تو میرے یار نو تکلیف پہنچا دیتی ہے صحابیاں دے میں کامبدا ڈردا جے میں سونے نبی دے لاگے آیا میں کم بھی جانا اور تمہیں ڈریا کر کتے نیکیاں برباد نہ ہو جان اور تمہیں ڈریا کر کتے اعمال برباد نہ ہو جان بڑے بڑے ایسے گناہ نے جنہ دے کرم دے نال حجاں نیکیاں ساریاں نفل نوافل سارے اللہ برباد کر دیندہ ہے نا صحابیاں دے جے میں لاگے آیا ادھر میرے والے تکنا تے سونے نبی انج کر کے منوں پھاڑ کے نہ اپنے سینے دے نال ہی لا لیا ہے میرے نبی پھاڑ گئے نا مینوں سینے دے نال لا لیا مینوں حوصلہ ہو گیا خیر کہ سونے نبی پھاڑ کے سینے دے نال لا لیا تے نالے سرکار نے اپنے سونے تے پیارے ہونٹ کھولے آؤ فرمان لگے میرے صحابی کل تیرے پیر دی جوتی نا میرے گٹے میرے اڈی تے آئی سی نا تے میں تینوں غصے نال ان کر کے چھڑی لا بیٹھا چھڑی مار بیٹھا میرے صحابی میں محمد نو ساری رات نیندر کوئی نہیں آئی میں نو ساری رات نیندر نہیں آئی نا کہ میں اپنے امتی نو اپنے صحابی نو چھڑی لا بیٹھا میں نو ساری رات نیندر نہیں آئی میرے صحابی میں نو اینا پیارے تواڈے نال میں نو اینی محبت امت دے نال کہ میں نو ساری رات نیندر نہیں آئی میرے صحابی میں چھڑی ماری اون دے بدلے میں محمد نو گاما دین لگا چھڑی ماری ہے نا اون دے بدلے میں تینوں تی گاما دین لگا تی گاما چھڑی ماری انی تکلیف پہنچی ہے سبحان اللہ تے اسی لوگانوں کنیاں تکلیفاں پہنچا دینے سانوں پرواہی کوئی نہیں ہوندی ایک دن ماں جی عائشہ کہنے لگیاں سونے نبی جی پیارے نبی جی سبحان اللہ تسی اچھی کہنا ہے سبحان اللہ سونے نبی جی کوئی گالی سناؤ آپ فرمان لگے عائشہ جس میرے امتی نے نہ کسے مسلمان ایک چھوٹا جا دکھ دور کر دیتا نا اللہ دے میں انہوں اس بدلے جنت دے دیں آنکھ تسی ہوندہ بڑی آکی نا سبحان اللہ جن نے چھوٹا جیا دکھ ایویں چھوٹا جیا کسے مسلمان دی مصیبت دکھ دور کیتا ہے اللہ دا زونیا تو آڈی امت نو ازاد دیتا ہے اللہ دا جو میں انہوں جنت دے دیا میں ہون رکھنا ہے بلا سبحان اللہ کون آندہ ہے یارے گارنا روپ ہے حضرت ابو بکر صدیق روپ ہے ماں جی عائشہ فرمان لگی ہیں پاپا میرے پیارے بابا اتنی بڑی خوش خبری دی گالے
رو پیج ایڈی وڈی خوشخبری جن نے چھوٹا جا دکھ مسلمان دا دور کیتا اللہ جنت دے گا روئے کیوں گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی رکھنا بلا ہوں سبحان اللہ کندی نکل دی یارے گھر پتہ کی آکھیا عائشہ بیٹی عائشہ جن نے چھوٹا جا دکھ دور کیتا اللہ جنت دے دے گا تے جن نے کسے مسلمان وڈا دکھ دیتا ہوندہ کی حشر ہوئے گا جن نے کسے نو وڈا دکھ دے دیتا ہوندہ حشر کی ہوئے گا میں تارو بے حضرت صاحب سن لو سرکار انی محبت کر دے سن اپنی امت نال سبحان اللہ اسی سرکار دے امدیاں بات بڑی مشہور ہے کہ اللہ نو 70 ماما جنہ پیار ہے ایک بندے نال حالانکہ ایویں گل نہیں 70 نبیاں جنہ 70 ماما جنہ پیارے نبی نو اپنے ایک امتی دے نال جرے اسی نبی پاک دی امتی ہاں نبی پاک نو پیارے ساڑھے نال کہو انشاءاللہ ساڑھے نال پیارے 70 ماما نالوں بڑھ کے پیارے ایک امتی نال سبحان اللہ اللہ دا پیار سارے جان دیاں ماما دی ایک ماں بن جائے سارے جان دے پتران دا ایک پتر بن جائے جنہ اس ماں نو پیارے پتر دے نال اس تو کئی ہزار نہیں لکھاں کروڑا گنا زیادہ پیارے اللہ نو اپنے ایک بندے دے نال اللہ حضرت صاحب نبی پاک دا پیار سن لو سردی آ رہی میں چاہنا 4 گلائیں اصلاحی ہو جان تاکہ کوئی میرا اوپر میری ماں بہن اس تے عمل کر لے ہو سکتا اللہ مینوں بھی معاف فرما دی سن لو سرکار دا پیار نبی پاک نے فرمایا سن لو میرے امتیوں رات سون لگیاں مسئلے نال نال یاد کر دے جائے جی نہ یاد ہوں ضرور ریکارڈ ہو رہے ہیں لازمن کرچے لے کے جایا جی مسئلے یاد کر لیا جی گلنا پلے بن کے لے جاؤں سونے نبی آکھیے رات سون لگیاں ایدر میرے والے ویکھو ہاتھ تو کے سونا ہے ہاتھ دھو کے سونے رات سون لگیاں ہاتھ تو کے سونے تو ساکھنا کاری جی بڑھے ہو گئے ہونتے نوے نوے مفتی بھی ماشاءاللہ آگیا نہیں تو کتھوں پرانیاں گلنا لے کے آگئے ہیں اے تے مسئلہ سنے ہیں روٹی کھان لگیاں ہاتھ تو کے سون مسئلہ تے اسائے سنے ہیں مسئلہ تے سنے ہیں کھانا کھان لگیاں ہاتھ دھو کے کھانا کھاؤ ایک ہی آکھی جانا ہے کہ رات سون لگیاں ہاتھ دھو کے سون دا ہاتھاں دا کی تعلق ذرا توجہ کر لو میرے والے سونے نبی دا پیار ساڑھے نال امت دے نال سرکار آکھیا بینانا بینانا رات سون لگیاں ہاتھ دھو کے سونے انہاں دے ذہن چے خیال آ رہے نے رات سون لگیاں ہاتھاں دا کی تعلق سرکار آکھیا میں اپنا پیار دسن لگا اپنی محبت امت دے نال سونے نبی آکھیا تسی سون تو پہلا روٹی کھا لیں دے اینا ہاتھاں دے نال بال بندے شوارما برگر پیدا تکا روٹی بوٹی جو بھی کھا لیں دے سونے نبی آکھیا میں سو جاؤ گے نا ہاتھ تو بغیر میں سو جاؤ گے اینا ہاتھاں دے وچوں انگلاں دے پوریاں دے وچوں نا اے سونے نبی آکھیے اے کیوں لگا ہوئے گا گھی لگا ہوئے گا اندے نال گوشت دیاں بوٹیاں پڑیاں ہون گیاں اے تھندہ لگا ہوئے گا متائیں میں سو
जाओ मता कीड़ा पतंग कोई कीड़ा मकोड़ा के ना ओंदी महक लैके ओंदी महक लैके ना मता थोड़े सोतियां पैंदे हाथ नूं कीड़ा मकोड़ा सुंघ जाए मेरे मुहम्मद कोलों भी बर्दाश्त कोई नहीं। इत्थे नाल ही बेड दे बैठा मंजी दे नाल ही ने सट्टिया मूँह ते उत्थे लेट गए। कदी भी ना सदर साहब ये ना आखी भी हत्थां नूं की लग्गा आ दिल आंदा भी हत्थां नूं की लग्गा दिल नूं चाट मारी उन्हें की चुप कर दिला तेरी मन्ना के पाक मुहम्मद दी मन्ना चुप कर दिला तू होवें कौन कहने वाला हाथां नूं की लग्गा मैं नहीं जानता कुछ लग्गा या नहीं लगा सोने पैगंबर आखे हाथ धो के सोने हाथ धो के सोवोगे एक तो कीड़े मकोड़े तो बच जाओगे दूसरा मेरे पाक मुहम्मद दी गल मनन दा अल्लाह सवाब भी अता फरमा देवेगा। क्यों इंशाअल्लाह इवें करोगे ना अल्लाह एक अल्लाह वाला सी हत्थां तो गल याद आई हत्थां तो गल याद आ गई धोवन तो ये रोंदा बड़ा सी बड़ा रोया दिन साथियां ने मसीते बहा ही लिया उन्हें कहा यार किन्ने साल तेनों लंघ गए ने किन्ने साल तेरी अखां दा की हाल बनया पे है रो रो के की वजह रोना क्योंकि मसला है असी हल कर देने वो आंदा नहीं फिर भी गल ते सुना कहन लगा कि रोना इस वास्ते मेरे घरे परौने आ गए मेहमान ने रोटी खा ली रोटी खान तो बाद मेहमान रोटी खान तो बाद ने साबन मंगे मेरे को इन्हें सैल नहीं सी कि मैं साबन लिया गरीब सा गुरबस वो साबन छेती ना लभ्या मैं ना भज के ना नलका नाल सी नलके उदों होंदे सी मैं नलका नाल सी या खूह नाल सी ते ना कच्ची दीवार सी कच्ची दीवार गवांढियां दी ते मैं भज के नहीं करके कोई शह मार के दीवार नूं कच्ची मिट्टी ला ली दीवार तो कोई शह मार के दीवार नूं लकड़ मार के कोई चीज़ भी पत्थर मार कच्ची मिट्टी ला के ना मैं आख्या उन्होंने मेहमानों नूं साबन ते नहीं ए मिट्टी लैके हाथ मल के धो लो मेरे मेहमाना मेरे परौने मिट्टी लैके हाथां नूं मल के ना हाथ धो लै परौने मेरे चले गए अज पता नहीं किन्ने साल लंघ गए ने मैं रो रो के गुजार रहा हालांकि मैं गुआढ़ियां दे घरे जाके माफी भी मंग आया तुहाडी कंन तो मिट्टी फड़ बैठा पुछन तो बगैर डर इन्ना भयान है जे रब ने क़यामत नूं पुछ लिया और नमाजी अज ते सीधा हो गवांढियां दी दीवार तो मिट्टी क्यों फड़ी सी मेरे कोल तां जवाब ही कोई नहीं इत्थे साडा की बनेगा दरअसल साहब अल्लाह कई बंदे मसीतों आके साबन चुक के लै जाएंगे खुदा दा खौफ ही कोई नहीं। नबी पाक फरमाया सुन लो ध्यान दे नाल रात सौन लगिया हाथ धो के सोना है अगली गल भी सुन लो बुखारी दी हदीस ना मैं कोई कहानियां सुना रहा ना किस्से सुना रहा मैं ते नबी पाक दियां सोहनियां हदीसां दा तर्जमा सुना रहा ये बुखारी दी हदीस सर्दी आ रही है सरकार दा प्यार दसन लगा सर्दी आ रही है ना जिन्ना दियां मावां जिंदा ने अपने बच्चों वास्ते और सर्दी वास्ते की बनानगियां ए पंजीरियां बनदियां पईयां ने ए किते की बनदा पिया मेरा बेटा है ते मां नूं प्यार है ते नबी पाक दा प्यार दसां उम्मत दे नाल सोने नबी दे कोल एक सहाबी आके आंदा सोनिया राती मदीने दे फलाने घर दे अंदर ना राती अग लग गई सोने नबी जी
ایسی اگ لگی ہے نا انیاں لائٹاں پھیلیاں سونیا اے کرتا سارا سامان بھی سڑ گیا تے نالوں نے اے بھی اشارہ کیتا سونیا تے وچوں بندے بھی کوئی سڑ کے مر گئے نے سونیا آ فرمان لگے میرے صحابیوں اوے سن لو میری امت آلیوں سن لو تے نال سرکار کہن لگے اوے پیغام لے کے آنا لیا اگ لگی کیویں اگ دی وجہ کی بنی اے صحابیاں دے سونیا میں ہونے وے کے آیا ہونا مینوں دسیا پتہ ایویں لگا ہے نا اس گھر دے اندر رات دیوا بل رہا سی نا دیوا دیوے چ بتی بلدی پئی سی نا سونے نبی جی چوہے آ کے نا اے چوہے بتی پھڑ کے انہیں بتی منہ چ پا کے ایں بتی تھلے کھچ کے بستریاں دے کول لے آندی جتھے کپڑے تے بسترے پے سن انہیں لیا کے نا او بتی اگ والی بلدی بتی لیا کے بستر دے نال لا دیتی سونے اگ پھیل گئی نا تے سارے گھر دا سامان ہی سڑ گئے آ فرمان لگے اوے میرے امتیوں سن لو قیامت تک میرے آن والے امتیوں میرا پیغام پہنچا دینا تہاڈا نبی تہاڈا رہبر منع کر رہے ہیں تسی کدی بھی رات سون لگے گھر چ اگ تے دیوا پال کے نہیں سونا کئی بابے راس حکا لیا کے اندر تے کنڈا لا لین گے سردی آندھی پیا کئی مائیاں اینا پراتاں چے اگ پا کے نا تامجیاں 4 پئی دے تھلے سن لو مسئلہ سردی آ رہی سرکار کنے 100 سال پہلو دس گئے بھائی نا رات سون لگیاں کرچے کوئی ایک بھی اگ دا 11 نہ بلدا ہوئے ہن عقل کی آندھی عقل کنا مکان سے وے ماشاءاللہ لینڈر پیانے 7-8 فٹ اچھا ہیٹر لگ گئے بس بٹن دبامنے ہن او تھلے ڈگدا پیا ہیٹر عقل آندھی بھی اچھا ہیٹر لگ گئے اندہ تعلق یہ اگ نال بستریاں نال عقل نو ٹھوکر ماری عقلے تیری مننا کہ پاک محمد دی مننا اے بھی حدیث چے وضاحت ہے سرکار آکھیا نہ جانے تیری عقل آندھی ہیٹر ایتھے لگ گئے سونے نبی نو پتا سی کئیاں سیانیاں اے بھی گل کرنی کئی میرے امتی سیانے جام پہن گے ان آکھنے بھی ہیٹر اچھا لگ گئے سرکار نے ادو ہی کہہ دیتا ہیٹر لگا ہوئے گا نہ جانے کتے شیطان کوئی جن آگے او اتے لگا ہیٹر نال کپڑا لاگے کتے آگ نہ پھلا دے وے حضرت جی سن لو کدی رات سون لگیاں ہیٹر آگ کر دی اندر بالدیاں نہیں سونا چھڑ کے جدوں بھی سونا ہے آگ بجا دیو اور دیوا ہیٹر گیس والا بتی والا جو بھی ہیٹر ہے بند کر دے میرے پاک محمد دی ہر گل چے حکمت اور پیاری سونے نبی آگیا رات شام دی اذان ہو جائے نا اذان ہو جائے مسجد دی اندر نماز پڑھ کے گھر آؤ نا گھر وچوں بچے چھوٹے باہر نہ جان دے آج نماز پڑھی جائے شام دی اذان ہو جائے نا چھوٹے بچے گھر وچوں باہر رات نہیں جان دینا بچیاں کر دی 4 دیواری تو باہر نہیں کھلن دینا سونے نبی جی او کیوں گلی ادھروں بھی بند ادھروں بھی بازار بند باہر لائٹاں لگیاں بچے بھی ساڑھے آپ دن کھیلن کیوں نہ دئیے بچیاں نے کھیلنا ہی کھیلنے ایتے شام نو تویشنوں پڑھ کے کرے آن دے اینا چٹ کو بار
तुरना फिरना सरकार आख्या ना ना इस वास्ते मना कर रहा मैनू सोना अल्लाह दस रहा है अल्लाह दस दिता है सोने जिस टाइम शामा पै जांदियां ने जिस टाइम हनेरा होन लग पैंदा है ना जिन्ने भी जिन जिन्ने भी वड्डे वड्डे जिन ये जिन्ने शयातीन ये सारे बाजारां वाले पिंडां ते शहरां वाले ये देहातां वाले वड़ जांदे सरकार आखिए इन्हां गलियां बाजारां दे अंदर ये जिन ते शैतान फिरदे ने मतां तुहाडे बच्चे बाहर खेलदे होण ते किते नुकसान ना पहुंचा देन क्यों भी किन्ना प्यार है सरकार नूं साडे नाल साडे बच्चे दा टाइम ही खेलन दा शाम तो बाद इन्हां नूं टाइम ही शाम तो बाद लगदा शाम जो होंदी जे दरवाजे बंद कर लो कुंडियां ला लो सोने नबी आख्या शाम तो बाद गलियां बाजारां च जिवें रश बंदियां दा प्या खड़ा है मैं नहीं आख्या सरकार आख्या जिन ते शयातीन बाजार च इवें आ जांदे ने सोने नबी आख्या मुस्लिम दी रवायत ही सोने सुनते आंदे नाल सोने नबी आखिए सरकार आखिए मेरे प्यारे पैगंबर आखिए हजरत जी सुन लो जिस टाइम शामा पै जान रात सौन लगे अपने घर दे सारे बर्तन इन्हां दे मुंह डांप के सौना है भांडियां दे मुंह बर्तनां दे मुंह कज के सौना इन्हां बर्तनां दे मुंह डांप के सौना सोने नबी जी ये पुछते पैने बर्तनां दे मुंह डांपिया की मिलेगा भांडियां बर्तनां दे मुंह उत्तों बन के सौवांगे मिलेगा की सरकार आखिए इस करके कहंदे मैनू अल्लाह दस दिता है सोने मैं साल दे अंदर हर साल पूरे साल दे अंदर ये कोई पता नहीं ओ रात अज दी रात होए या कल दी रात होए या परसों दी रात होए ये मैं नहीं जानदा ये सरकार दसी है साल अंदर ना एक रात ऐसी आंदी एक रात साल च ऐसी आंदी सरकार आखी है जिवें आसमान तो मीह पैंदा है ना आसमान तो बारिश आंदी इवें आसमान तो बीमारी डिगदी है ना इवें आसमान तो बीमारी जमीन ते डिगदी है ना सरकार आखी है मतां भांडियां दे मुंह तुहाडे बर्तनां दे मुंह अंज करके सीधे होण ना ये बीमारी बर्तनां च गिर जाए किते मेरा उम्मती बच्चा बुजुर्ग किते पानी पी पवे ते किते बीमारी ना हो जाए हजरत जी सोने नबी सानू हर गल ही समझा दी है सुभान अल्लाह एक बारी कहो सुभान अल्लाह फिर कहो सुभान अल्लाह इन्ना सोने नबी नू प्यार सुभान अल्लाह सरकार आखे मेरे उम्मतियो ओ बाबियो सुभान अल्लाह मेरे नबी आख्या बाबियो ओए बीमारो सर्दी ते तुसी जराबां ते मौजे उमामा ना उतारना किते तुम सर्दी ना हो उवें तुसी वुजू करके मसा कर लो जराबां ते मौजियां ते मसा कर लो सोने नबी जी क्यों सरकार आख्या किते मेरा उम्मती बीमार ना हो जाए नबी पाक नू इन्नी मुहब्बत साडे नाल सुभान अल्लाह इन्ना प्यार साडे नाल अल्लाह सरकार आखिए कोई मेरा उम्मती सौन लग गया रात बिस्तर ते सौन लगे बिस्तर झाड़ के सौना है समझ आ रही कि नहीं आ रही भावें कमरा बंद है अंदर कोई नहीं जा सकता लेकिन फिर भी अकल नूं आखी नहीं सोने नबी ने आख्या सी तां बिस्तरा फड़ के झाड़ के सौवी इंशाअल्लाह ताला एक नुकसान कोलों बचेगा दूसरा मेरे पाक मुहम्मद की सुन्नत अमल करन दा सवाब मिल जाएगा
क्यों आख्या सरकार ने? सरकार ने ता आखी है मतां बिस्तरे च ना कोई मूजी चीज ना बड़ी बैठी होए किते मेरा उम्मती उवें आके ना उवें आके मेरा उम्मती बिस्तरे च लेटे सौ जाए, कोई मूजी शैन डंग ना मार दे मेरे मुहम्मद कोलों अपने उम्मती दी ओ भी तकलीफ बर्दाश्त कोई नहीं। नबी पाक एक दिन सरकार आपदा मौजा पान लगे ना, बंद मौजा बंद जुत्ती पान लगे ना। हुण सर्दी भराव आ रही, मसले सुन लो ध्यान। सरकार अपना मौजा पान लगे ना, अपनी जुत्ती पान लगे ना। सोने नबी एक पैर पा लिया जुत्ती दा मौजे दा, एक पैर सरकार ने हाले पाना सी। एक कवा इन्हें झपटा मारिया, एक कवे झपटा मारिया। सरकार दा मौजा है, सरकार दी जुत्ती, सरकार दा मौजा है पाग इन्हें उठा लिया। एक कवे उठा के ये तां उड़ पिया ना, ये क्योंकि जानवर ते हैवान भी मेरे पाक मुहम्मद दा एहतराम करदे सन, मेरे नबी दा हया जानवर भी करदे सन, मेरे नबी दा एहतराम हैवान करदे सन। हजरत जी सुन लो, जे सवारी ते मेरे पाक मुहम्मद बह जांदे ओ सवारी ना ते लिद करदी सी ना ते ना पेशाब करदी। इन्ना एहतराम मेरे पाक मुहम्मद दा, इन्ना हया ए जंगलां दे शेरां भी कीता है ना, इन्ना बिल्लियां भी कीता है। हजरत यार अन करके लड़ते लड़ते ना अफ्रीका दे इलाके च पहुंचे। इत्थे जाके वेखिया इत्थे मूजी चीज़ां बड़ियां ने ना, इत्थे सप ठुएं बड़े। ए सिहाबी उत्थे छौनी लान लगे ने ना। सिहाबी एक उच्ची थां ते खो के कहन लगा, आंदा या हशरातिल लरज़, या हशरातिल लरज़ नहनु असहाबु रसूलिल्लाह। इंदा मैंने और जंगल दे शेरों और जंगल दे सपों सुन लो, नहनु असहाबु रसूलिल्लाह। असीं इत्थे छौनी लान लगे हम, गल चंगी है मैं टाइम दे रहा, मोहलत दे रहा, एक दिन ते एक रात दी मोहलत दे रहा। जंगल खाली करके चले जाओ ना, या हशरातिल लरज़ नहनु असहाबु रसूलिल्लाह। इंदा तर्जमा ओए मोहलत मैं देना एक सुबह ते शाम दी, आवेगी इत्थे कल ओए फौज इस्लाम दी। चले जाओ इत्थों जे गल आराम दी, मैं देवां इतला तुसां ताईं। और सुन के आवाज़ उठे सारे हैवान ने, मुँहां विच बच्चे पकड़े होए रवान ने। सब अठोवें छड्डी जांदे मैदान ने, छोड़ के जंगल खाली ताईं। अफसोस है नबी पाक दा एहतराम हैवान भी करते सी, अज नबी पाक दा उम्मती हो के नबी पाक दे नाम दा एहतराम नहीं कर रहा। जे नबी पाक दा एहतराम करते हो नबी पाक दा, फिर नबी पाक दी सुन्नत नाल सारे प्यार करो। रोज़ाना दाड़ियां मनाते हो भराओ, रोज़ाना तुसीं नवे पैसे दे के पैसे ज़ाया करते हो। रब ने क़यामत नूं पुछ लिया तेनों मेरे नबी दी सुन्नत नहीं चंगी लगी, उत्थे रब नूं की जवाब देवेंगा? एवें थोड़े जी जिंदगी है हज़रत साहब, एवें थोड़ी जी उम्र है, थोड़ी जी हज़रत साहब पता नहीं खोरे कल इस टाइम 1:10 ते साढ़े विचों किंदा जनाजा पढ़िया जा रहा होवे। नबी पाक ने हर अदा नाल प्यार करया कर। आज तो बाद वादा कर लो, हज़रत जी सोने नबी दा एहतराम ते हैवान करते सन, हया करते सन। असी मजाक उड़ाने हैं ना ना, एक कवा है ते कवा है ना, असी सारे लित्र मारने हैं, इन्हू उड़ाने हैं। पर कवे ने पहचान लिया, कवे नू पता लग गया
اے پاک محمد نے سبحان اللہ پڑھو صلی اللہ علیہ وسلم سرکار ایک جتی ایک موضع پایا پیر چن دوسرا سرکار حالے ہاتھ لان لگے انہیں کوے چپٹا ماریا این چپٹا ماریا کوے این پھاڑ کے نا کوے او موضع او جتی اتاں لے گیا سبحان اللہ اتاں اڑا گیا تے میرے سونے نبی نے پچھوں بے کے کانوں آپ سرکار حسن لگ پہ سبحان اللہ کیسا منظر ہوئے سرکار نکا نکا نا حسن لگ پہ کبے نو بے کے کانوں آپ فرمان لگے کبے آ تو کڑی کیتی میرے نال سرکار ہمیں ناس چنا ہمیں ہاسے نال کہنے لگے کاما تو کڑی کیتی جتی اٹھا کے لے گئی ہیں اللہ سبحان اللہ سبحان اللہ کوانا اتان جا کے سر پاک تو پڑے جا کے سبحان اللہ کبھی بھی نبی پاک دا احترام کرتے سن سر پاک تو نا پران جا کے دو کرما اتان جا کے انہیں سرکار دا موضع سرکار دی بند جتی ای الٹی کی تھی ای کہا کہ الٹی کی تھی کبھی نہیں اتان لے جا او جتی وچوں ساپڑ ڈھک پیا میرے سونے نبی تاں ویک کے حیران ہو گئے ایک ہی ماجر او جتی وچوں نا بند جتی وچوں ای ساپڑ ڈھک پیا تے سونے نبی نے ویکھ لیا تھلے ساپڑ ڈھکدا اے سونے حدیث پاک دے لکھی ہے حدیث پاک جے کولونی کہہ رہے سن سرکار جتی والے ویک کے سر ہلایا آپ فرمان لگ گئی ہون تو لے گئی میں اے حکم جاری کر رہے ہیں سن لو قیامت تک کوئی میرا امتی بند جتی بغیر چاڑن دے نہ پاوے جتی جدوں بھی پانی بند موضع ایک باری چاڑ کے الٹی چاڑنی الٹی اس طرح نہیں بلکہ الٹی چاڑنی سونے نبی آکھیا جتی بند چاڑ کے پانی سونیان او کیوں کا دلی پائیے سرکار آکھیا نہ جانے تو اڈی بند جتی کوئی ساپ ٹھوما کوئی شاید داخل ہو جائے میرا امتی جتی جے بند پیر پاوے اگوں ساپ ٹھوما بچھو کوئی شاید ڈنگ مار لے مینو اینا پیارے میرے محمد کولوں وہ بھی برداشت کوئی نہیں اسی لئے مسئلہ آج تو بعد پلے بان کے سارے لے جاؤ سردی آری جتی پمیں مسیتے او اندر پئی تامی بار جا کے جتی تامی چارنی ہے ایک کنے آکھی ہے جندہ نائے محمد نبی علیہ السلام نو کنہ پیارے ساڑے نال ماں جی فاطمہ آئیاں رضی اللہ تعالیٰ عنہ ادھر ویکھنا میرے والے ادھر تکنا ویر پر آئے 18 مہینے دی عمرے پینا والیوں پینا سن لین ویرہ آلیوں اللہ نے پینا دا پیار رکھے عجیبی پراواں دے نال اللہ نے پہنتے پرا دا پیار عجیبی بنا دیتا ہے نا سیدہ فاطمہ اپنے ویرے نو چوکیے ابو کو لے آندہ ابو جی آ میرا پرا میرا ویر ابراہیم ویکھ لو ہچکیاں لے رہے ہیں ویرے دے مونتے پرا دے مونتے پریشانی ویرہ ان کر کے ہچکیاں پار رہے ہیں تکلیف اندریں پہنا کی میں برداشت کر سکدیاں نے پہن میں ہوئے جندہ نا سیدہ فاطمہ ویر ہوئے جندہ نا ابراہیم پتر کندریں اولاد کندی جندہ نا محمد حضرت جی پوترے تے پوتریاں کندے نے جندہ نام سردار عبداللہ لڑی کریم خاندان کے ڈے اینا دے کتھے جا کے کڑیاں مل دیاں نے حضرت صاحب سیدہ فاطمہ کہن لگیاں ابا جان
اے میرا ویرا تے چکو نا اندے واسطے اللہ کو دعا چل منگو میرا سونا اللہ میرے ویر دیاں مشکل آسان فرما دینا اللہ میرے ویر ابراہیم نو شفاواں دے دیں سن لو اوے میرے سونے نبی 18 مہینیاں دا بیٹا ان کر کے ہتھاں تے اٹھا لیا میرے نبی دیاں اکھاں چوں ترے پترے پاسوں آ گئی سونے آج میرے نبی کولوں آج میرے نبی کولوں اے صدمہ اے نہیں برداشت ہو رہا سرکار دیاں اکھاں ڈول پئیاں اوے پتراں والیاں اوے پتر چھڑ کے جان نبی رو پیندے اوے تو تے میں کس باغ دی مولیاں اوے پتر ہتھاں تے جدائیاں دین پتراں دی جان ہتھاں تے نکلے نا انہاں تے نبیاں دا امام روا دتا ہے نا اس پتر دے پیار نے اولاد دی محبت نے او نبی اللہ دے روا دیتے نا اے اولاد دے پیار ایک نبی نو 40 سال روا دیتا وابی عزت آئینام ہوندیاں اکھاں تے چٹا موتیاں آگیا نا حضرت جی سرکار پتر نو چکیا اکھاں تے ترے پترے پاسوں میرے سونے نبی دینے تے ماں جی عائشہ صدیقہ عابدہ زاہدہ رضی اللہ تعالیٰ عنہ ایک کول آکے کہنے لگیاں آدھیاں نے سونیاں میں توڑے کروں اینا کنہ دے نال اے آپ سونیے تو سا آپ آکھیے اللہ نے ہر نبی نو ایک دعا تے اختیار دیتا ہے نا سونے نبی جی او دعا منگ دے کیوں نہیں پہ جینا او دعا اپنے پتر لی منگو سونے نبی جی پلا بندے نو اولاد نالوں کی پیارا ہوندہ ہے نا پلا انسانوں اولادوں کی پیارا ہوندہ ہے اور سن لو سونیوں اردہ گرہ تو آنا لے اور سن لو تے آم دے نال سرکار دیاں اکھاں جے پانی آگئے فرمان لگنی عائشہ بولیے اللہ نو جے میں کہہ دیاں جے میں او دعا مانگ دیاں اللہ میرے پتر نو شفاواں دیں شفاواں مل جان گیاں پر عائشہ سن لیں تو آکھیے اولادوں کی پیارا ہوندہ ہے نہیں میری یہ بولیے عائشہ میں نواب دے پتر نالوں محمد نو ساری امتی پیاری ہو مینو آکھے اولاد تو کی پیارا ہوندہ ہے شاہ مینو آپ دی امت مینو آپ دی اولاد نالوں اسی امتاں مینو ساری امت پیاری اینا پیار سی سرکار نو ساڑھے نال سبحان اللہ اللہ سانو میں نبی پاک نال صحیح مانے اللہ پیار کرن دی توفیق عطا فرما دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین